ہاں۔ شہزادہ راجن پور۔ راجن پور۔ صوبے چوکھن تہاݙے، پاکستان دے صوبے چوکھن؟ ساݙے 11۔ 11۔ کیڑھا کیڑھا صوبہ ہے؟ ناں یاد ہن وے؟ جی، جی، یاد۔ اچھا۔ بڑے صوبے ہن نا؟ ہاں، ہاں۔ اے سئیں، ہک راجن پور تھی ڳیا۔ اچھا سئیں۔ ہک کوٹ مٹھݨ تھی ڳیا۔ ݙو سئیں۔ ہک الندور تھی ڳیا۔ ترے سئیں۔ تے ہک تھی ڳیا فاضل پور۔ اچھا۔ مہمند پور۔ اچھا۔ روجھاݨ تھی ڳیا۔ اچھا۔ زہر پیر تھی ڳیا۔ او یار۔ پورے تھی ڳئے۔ ادا اے تاں صوبے دا کائنی، اے تاں شہر دا ناں ہے، صوبے دے ناں کیا؟ اے صوبے سارے ماموں۔ اچھا، کہ اے جو قائد اعظم دا ناں کیا ہے اصل؟ قائد اعظم دا؟ ہاں۔ قائد اعظم دا اصل ناں میکوں نہیں یاد آ رہیا۔ اچھا، پاکستان آزاد کہیں کیتا ہا؟ گودا سئیں، اے اتھے منہ کر ٻہو۔ السلام علیکم، میں ہاں راجن پور منڈا، یوٹیوب چینل جیو راجن پور، سپورٹ کرتے رہنا۔ اڄ اساں آئے کھڑوں اسیں نادرا دفتر کنے، انڈس ہائی وے کنے، اساݙی دکان ہے پنچریں شنچریں دی ہے۔ تے اساں اڄ ہک بندے کوں انٹرویو گھندے پیوں، پنچریں والا ہے۔ اوکوں ہے بھرا، ہݨ پچھدے پیوں تہاݙا وزیر اعظم کون ہے تے تہاݙے صوبے دا ناں کیا ہے؟ ایویں پچھدے پیوں اساں۔ ساݙے نئے ولاگ دے نال انتظار کرائے، بیل آئیکن دباتے رہنا۔ اساں اے ساݙا گارا شارا بݨیا پئے۔ اے ساݙی ایہاں دکان ہے، اے پنچریں شنچریں دی۔ اے نادرا دفتر دے نال ہے۔ اے نادرا دفتر وے سئیں۔ سنگت ساݙے نئے ولاگ کے ساتھ ایہاں ٻہوں اڄ ایسی ویڈیو بݨیندے پیوں۔ عوام، پوری سنگت کھلو اور ہنستے رہو۔ اے ساݙا سئیں گودا ہے۔ ساݙا سئیں ولا اساں ہیں کنوں سارا کجھ پچھسوں۔ اڄ پچھدے پیوں ساݙا وزیر اعظم کون ہے، تہاݙا وزیر اعلیٰ کون ہے، تہاݙے چوکھے صوبے ہن۔ اے ݙیکھو سئیں گارا، اڳوں گارا چھاپے۔ اے ساݙی سئیں کوٹھی ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ ادا تنور خان، کیا حال ہے دا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گودا دا کتھوں دا ہیں؟ میں تاں عاصم گڑھ۔ اچھا۔ اساں سنگت کنے ہݨ اتھاں چڑھ ڳئے کوٹھے دے اتے۔ اساں ہک لیپا شیپا ݙیندے پیوں، بارش وغیرہ انہوں ترمدی ہے، سیم تھیندی ہے۔ اے سئیں سیم وغیرہ تھیندی ہے۔ اے پٹی پئی ریت شیت سٹی ہے اتے۔ اے ݙیکھو۔ سنگت ساݙے نئے ولاگ کے نال انتظار کرے، بیل آئیکن دباتے رہنا۔ انشاءاللہ اساں نئے ولاگ جلدی انشاءاللہ بݨیسوں۔ تے اے ایہاں راجن پور ہے ساݙا شہر۔ اے پروں ماشاءاللہ گھوٹا لڳا پئے، پروں بسم اللہ کنڈا ہے، بوتلیں the point شوائنٹ لڳا پئے، اتھاں ماحول ہے بہترین ہے۔ یہ ولاگ دے نال ماشاءاللہ انتظار کرائے، بیل آئیکن دباتے رہنا۔ اے ساری ایہاں بارش وغیرہ ہے، اندھاریاں وغیرہ ہن ݙاڈھیاں، اللہ خیر کرے۔ ایہاں چھپرے سارے ایہاں اݙرے ڳئے نے۔ تپلاں شپلاں پھٹیاں ڳئن، سارا کجھ ماشاءاللہ ایویں تھوڑا بہت نقصان تھی ڳئے۔ ساݙے نئے ولاگ دے نال انشاءاللہ بیل آئیکن دباتے رہنا۔ اور تہاکوں ݙکھیسوں جیڑھا تاں پاکستان دا وزیر اعظم پچھدے پیوں، جوان کنوں اساں تھوڑا لیپا شیپا ݙے کنوں، خارجی کنوں اساں اے پچھوں کنوں بھئی تہاݙا وزیر اعظم کون ہے، تہاݙے صوبے چوکھے ہن، کیا ہے، کیویں نہیں، اے سارا تفصیلات اساں ہوں کنوں پچھوں۔ اے سارا کجھ ہوں کنوں پورا کجھ انٹرویو چیسوں۔ بھئی ݙیکھ توں کیڑھی حالات تے دنیا رہندی پئی ہے۔ ٹھیک ہے نا سنگت؟ ایں پچھوں کیڑھی حالات تے دنیا رہندی پئی ہے۔ ݙیکھ توں وزیر اعظم کون ہے، کیویں ہے، کیویں نہیں۔ بھئی صوبے چوکھے ہن، تہاݙا کیڑھا کیڑھا صوبہ ہے، اے سارا کجھ، سارا کجھ۔ اساں پچھوں انڈس ہائی وے ہے، ساݙے نال پچھوں نادرا دفتر ہے۔ جاں ملݨا ہوئے، مل سڳدے۔ راجن پور منڈا، کمنٹ اور شیئر کرتے رہنا، نئے ولاگ کا انتظار کرائے۔ اساں سئیں تہاکوں آکھیا سے، اساں اے کوٹھی شوٹھی لیپا ݙتی سے، بہترین ماحول بݨ ڳئے، وی آئی پی۔ اے ساݙا لیپا شیپا ݙیکھو، جوان اے ݙیکھو، گارے نال لتڑیا ٻیٹھے۔ ٹھیک ہے نا سئیں؟ ہاں سئیں، تہاݙا وزیر اعظم کون ہے؟ ساݙا وزیر اعظم نصراللہ۔ اچھا، تے تہاݙے شہر دا ناں کیا ہے؟ شہر دا؟ ہاں۔ شہر دا راجن پور۔ راجن پور۔ صوبے چوکھن تہاݙے، پاکستان دے صوبے چوکھن؟ ساݙے 11۔ 11۔ کیڑھا کیڑھا صوبہ ہے؟ ناں یاد ہن وے؟ جی، جی، یاد۔ اچھا۔ بڑے صوبے ہن نا؟ ہاں، ہاں۔ اے سئیں، ہک راجن پور تھی ڳیا۔ اچھا سئیں۔ ہک کوٹ مٹھݨ تھی ڳیا۔ ݙو سئیں۔ ہک الندور تھی ڳیا۔ ترے سئیں۔ تے ہک تھی ڳیا فاضل پور۔ اچھا۔ مہمند پور۔ اچھا۔ روجھاݨ تھی ڳیا۔ اچھا۔ زہر پیر تھی ڳیا۔ او یار۔ پورے تھی ڳئے۔ ادا اے تاں صوبے دا کائنی، اے تاں شہر دا ناں ہے، صوبے دے ناں کیا؟ اے صوبے سارے ماموں۔ اچھا، کہ اے جو قائد اعظم دا ناں کیا ہے اصل؟ قائد اعظم دا؟ ہاں۔ قائد اعظم دا اصل ناں میکوں نہیں یاد آ رہیا۔ اچھا، پاکستان آزاد کہیں کیتا ہا؟ گودا سئیں، اتے منہ کر ٻہو۔ ہاں سئیں، حکم۔ پاکستان آزاد کہیں کیتا ہا؟ اساں آپ کیتا۔ تساں آپ کیتا ہا؟ جی، جی۔ اتنا عمر اچ؟ جی ہاں۔ اے پہلے ذخیرے اچ پئے رہ ڳئے کیا؟ جنگل اچ آوے کیا سئیں؟ نہ، نہ، جنگل ہے کیا نا اتھے۔ ہاں۔ اے سئیں آہدے سئیں پاکستان اساں آزاد کیتے سے تے وزیر اعظم وی ساݙا نصر اللہ خان ہے۔ اے ݙیکھو، 11 ایاں صوبے ہن، روجھان، کوٹ مٹھݨ، ظاہر پیر، راجن پور، فاضل پور، محمد پور۔ اے کیا ہے یار؟ اے جاہلیت ہے انساناں دی۔ انسان کوں کہنے تربیت ݙیوݨی چاہیدی ہے، ہر چیز دی ݙیوݨی چاہیدی ہے، پرلے کوں پتہ لڳے بھئی چار صوبے ہن، خیبر پختونخوا، بلوچستان، صوبہ سرائیکی، صوبہ سندھ، پنجواں صوبے دی انتظاری اچ ہوں، یعنی او بݨݨ دی ایاں کوشش کیتی پئن، اللہ کریسے بݨ ویسے۔ اے 11 صوبے کتھوں آ ڳئے؟ اے شہراں شہراں دے ناں ݙسݨ، اتنا راجن پور دے اتنا بندے جاہل راہندے پئن، صرف پنچر لاوݨ دا پتہ ہے، ٻیا کشا دا کائنی، کہیں کوں ٹکر کھاوݨ دا پتہ، کہیں کوں کیا کھاوݨ دا پتہ ہے۔ ہاں سئیں، پنچر لیندے رہندو سئیں؟ جی ہاں سئیں۔ اچھا، اچھا۔ موٹر بند کیتی ٻیٹھو؟ جی ہاں سئیں۔ چڑھ ٻیٹھو ڈرم۔ اے سئیں ساݙا مزدور آوے۔ سارے انشاءاللہ ایویں کھلدے ہسدے رہ ونڄے، ساݙیاں ویڈیو ایویں ٻہوں چنڳیاں کوں چنڳیاں آمسن۔ گودا سئیں گھوٹا تے پلاؤ۔ ہاں سئیں، پلیندوں۔ کیڑھا، چھوٹا، وݙا، تھپا؟ وݙا، وݙا گلاس پلاؤ، کوئی کیا ݙے ݙیکھو۔ اساں حشر حشر تھئے کھڑوں۔ اچھا، اچھا، پلیندوں سئیں۔ ہاں۔ مہربانی ہوسے تہاݙی، اساں ہناں دے مزدور ہاسے تے اساں کم مستری دا کیتے سے، ساکوں مستری تے پڄائے نے استادیں۔ جی، جی۔ ناں گودا ہے، سڄے دے گودا گودا، ناں محمد جنید ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے سئیں، محمد جنید ناں ہے، سڄے نے گودا گودا ہے۔ او کیوں موٹا ہی ہے، موٹا ہے، جوان کہنے پیسے والی ماشاءاللہ سامی ہے۔ اے جوان ضلع مظفر گڑھ دا ہے۔ اتھائیں جاہلیت آن کھنڈائی ہے اس۔ اتھاں تھولے ہیں نا دا کچے دے وچ۔ اچھا، اچھا۔ تہاکوں آکھنے تساں راجن پور وچ ونڄو۔ ہاں۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ سئیں سارے نئے ولاگ دا انتظار کرے۔ بیل آئیکن دباتے رہنا۔ انشاءاللہ راجن پور منڈا یوٹیوب چینل جیو راجن پور سپورٹ کرتے رہنا۔